Bi dua hat dîsa. Kapêze. Bura xurfa çi? Xurfa. Na, xebatî. Mamosta. BBC xurfa çi? Xurfa gani. Allah Allah sürmezse kalkmadı. Hadi hadi. Nasıl hızlı? Nasıl hızlı hızlı bacım satıldı. Timsah, تخوا. Peraí, بتخوم. Akoma yon PC. Acaban ya BC. Burada var mı? Buş. Akoma şama. باشە ئەوە تو لۆ باشە ئەوە تو لۆم دەکەم مناوشە تو زۆ قسەی دەکەی؟ چیە تەمات لێ؟ ئەتوو ئەتوو مێشکت بردم ناو قسەی لەگە قسەی. أنا قصي. جێم لە هیچ نەدەبوو. باو درکە جوانە. جمده. Bakalım sana bak. Bıktı bak kız natine. هەر خەمی خۆت هەر هەڵم سن هەڵم سن هەر ناسم بعد هەمستێن. ئەی بابا بس خواتاتن. برداونك باش تقدر تقدر شنو تساوي ده يعني تمشى يعني اول في سياني يصد فيا اخوتها امرنا استا درم عربام خلينا دبر دبر لايفنا دبر لايفنا أو في سيم العربي بيني بمليون الله يوار. بمليون لا شي دواتي ما مصطفى باس استكي بس اخ اخ قيمة النازن برام جمدي اتكاتي دي اتكاتي دي كنمام اتزا ما من كرة وأي في كان بو حي. اري والله عيف عيف شيرة كمان زندا كاتب كم يستو والله ساري قبل سنة وتنيش خوطة. هيتي هيتي بس ازاي بريان مستنا بس ازاي بمري هیچ کەمەی نازانی درێ بۆتی بلاش بگەیتەکە شەمەدانێ. ئەی باش ئەی کەی ڕادەی بە بیزۆن و بێنامۆزۆی لە کاکە گۆ شێریکە لایکن دیکە فرە لایکە کورە لایکە هەر کورە لایک هەر شیر تەمشایەکی دەکاتن مۆبایلەکە دەستە ماڵە تەمشایەکی دەکە ئەکوامانە ڕەتدا لادا تمسا ئاست چییە نەفەری بیبی کورە هەستی نە سیقم پێ دەیان کوشیت. بەرێ کاکە ئەو ملشکایمان بدەنە وەڵی بۆتە بە چ بکەین هەر بمان دەن و خێتان نەگاتی هەر ئاه ئاخی جارە وعد. Thanks. ئەو جار واسم نۆ دڵی کردی پێخۆشە. ئەو جار واسم نۆ کردی وەرە ئەوسکارڕێ بە کاکی دەشم جارە. دانێ وەرە I got supplies. سکار و گولەیە و ئاخی جارە واسط لۆ کردم یەک جار کە واسط لۆ ناکەم وام یاریە بە سبایرێک کریش خوا گەورەی. لێ خوڕا با بڕۆین بەس چ بکە لە مەتاڕی بەڵێ باسی مەتاڕێکی بچن ئەم لا ئەکامان ڕوومە چی دەکەی ئەم 24 ڕۆمی ناکەم مامامی دوا ڕۆمی دەم مەکەم دوای دەکەم بم بکەن دوای لای. زانین چیە سوچی کابرای مەکاتە ناو لایف منەرمی دەکە ڕاست ڕوون دەدرێت ناو لایف وای کڕا وەڵا وەڵا. چۆن دامەگرنەوە بەس سەیری کە. جاهەیە تو داگری زانین دەگە چێ مامۆستا لەگە پاکەرەوەی مەتار هاتووی مەتار پاکەرەوەی مەتار سەیر ناوانە. سێ نانا. Te nawrên pak kero. Yemîn yan yasar. Destine pêş. Gidame. Gidamek yani. Yemin yasarı nabe. Lekwan nefer şiri esta. Bus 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 hat hat. Hemen ha. Watch out! Weş şokinê de çi bû? Xwe nabağır nebû. Dê bunê dewam bî. Beberat. Başa bi asım bi asım diye wekî diyara. Bro pişto bro pişto bro pişto mekirim. Ne dîsa kura bi çêwedê kaka. Şerê xwe bike şerê xwe bike timsa şerê xwe bike. Bazen bine otel la hat. Enemies Demekê ahead! nefê. Allah xwenim pênî. Wallahi ne ne istifade rujayê dike ne istifade şit her waqt şil lê girtim.